بک تي ساهه ڪونهي پيٽ ۾ وري ٻين جون جايون مٿي چڙهي چڙهي ماڻهو سڌو ٿي پئي. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ خير. ٿورو ساهه پٽي وٺو. ها پٽي. چلو ڇڏ ساهه پٽڻ دير ٿي ويندي. اهو عرض هو هڪڙو. حڪم حڪم. آيو. گلزار هڪڙو. مٿي ويو. مٿي ويو. مري ويو. ڪڏهن مري ويو؟ مرندو ڇو ڀاء؟ مٿي ڪمرو ته اوڏي ويو هاڻي. اڇا مٿي ڪمرو آ اوڏي ويو. ها ويو. ڳالهه ته چڱي طرح ڪيو نه تان چئو ٿا مٿي ويو مان چيو مري ويو تري. ويو ويو. ها چڱو چڱو تان ڪڏهن مٿي ويندؤ؟ ڪمري ڏي ڪمري ڏي. ها. هڪ ڏاڪڻ مس چڙهيو آهيان وري ٻي ڏاڪڻ. مٿي ئي مٿي مٿي ئي مٿي ڪڏهن هن مٿي چڙهڻ چڙهڻ ۾ مان مٿي نه هليو وڃان. يار ماڻهو ٿورو جاء هيٺ وٺي. ٿورو هيٺ جاء وٺي ڪو. هي ساهه پٽيان. الله ڪري هجي سائين. اڙي ڪير آ؟ آء آء ابا اڙي ٻاهر اچ ابا. ٻاهر اچان؟ ٻاهر نڪري آ ابا ڪم ٿي ڀلا مان اندر اچان ڇا؟ مان اچي آئين به سائين وڏو ڌاڙيل آهي تنهنجا دشمن ٿي ويا آهن ماڻهو اڙي بابا مان شبير انڍڙو ڙي اچ ٻاهر. اڙي شبير آيا. اتي رڙيون ٿو ڪرين هيڏي اچ نه ڪاٿي آ. ڪاٿي آ. هيڏي اچ. ڪاٿي آ نڀاڳا. هيڏي هو انا بي نه هيڏي آ. اڙي الا. الا خوش آ ٻيو خير آ چا ڪم وزن ۾. هيڏي هيڏي ڪاڏي ٿو ڏسين اندر. جاء ڏسان ٿو مان ته نئين جاء آ ماشاءالله هي هاڻي نئين جاء ورتي آ. در ته بند ڪر نه ڀاء ٻار ٻچا هوندئي نه. صحيح ٻيو خير آ نه. خير جو آ شڪر آ الله جو خير سان پنڌ پيو آ. ها ها خير آ خير آ. هي جاچي ڇا ڇو نه جاچي مان ڏسان ٿو ڪمرو ٺهيل هوندو آهي ان کي دري معنيٰ ضرور آهي ڇو ته هوا بوا آهي آب هوا اچي نه ته ماڻهو منجهي مرندو آهي ان ڪري مان ڏسان پيو ته دري هڻائي ٿي ڪونه دري لڳل آهي ڀلو آهي ٿوري وڏي هجي ها ها ڳالهه اها آهي يار مان کي به جيڪو آهي سو گهڻو ٽائيم ٿيو ويڊيو ٺاهڻو آهي گامون نه آهي آصف پوڙ گامون ها ها ان سان پوء وري مان کي ڪنهن دوست ٻڌايو شڪارپور وڃو تون جيڪو آهي پهريون وڃي گلزار هڪڙي سان مل گلزار هڪڙو توکي پاڻ ئي گامون سان ملائيندو هن جو يار آهي پوء هاڻي ان ڪري مان آيم يار مان کي گامون سان ملاء يار وڏو ٽيم ٿيو آهي ويڊيو نه ٺاهيو آهي گامون سان. يار گامون سان مان ملايان ۽ شبير ها. ملائڻ ۾ ڪو جيڪو آهي مون کي اعتراض ڪونهي ها ها. پر دراصل ڳالهه هي آهي ها ها. ته گامون مري ويو آهي. ها. مري ويو آ. گام مري ويو مان چيو ملڻ کان اڳي مري ويو مان ڪهڙي حب ڪري آيو هوم مان چيو ويڊيو ٺاهيندومانس اڙي ڀائرو ڇا ٿيس ڪڏهن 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 اهو مان سمجهان ٻيو اڄ ٽيون چوٿون ڏينهن اٿس مري ويو آ. ٽي چار ڏينهن شرط مري ويو مانا دعائين به نڪري ويون مانا تڏا به اٽجي ويا مانا سڀ ڪجهه اي مانا ڪهڙي خبر ٻڌايو ته مان کي مليو ئي نه مان ساڻ وڃين ها ڇا ٻڌايون ها ته تون به مري وڃين ها ڇا نه مان ڇو مري ويندس ملا خير ڪري مان اڃا نوجوان آهيان ٻار ٻچن جو پيء هاڻي ٿيو آهيان اڃا مان ڇو مري وڃان ڀا پوء ڇا آهي ڀلا جي ٻارن ٻچن جو پيء آهين تون ته پوء ٻارن ٻچن وارا نه ويندا آهن ننڍڙا ٻار به مري ويندا آهن، زائفان به وينديون آهن، مرد به ويندا آهن، پوء مان جهڙا پوڙها به اوڙي مري ويندا آهن، ان ۾ ڪهڙو اعتراض آهي؟ نه نه توهان صحيح ٿا ڳالهه ڪيو بلڪل جيڪو آهي ٻار هجي ٻچو هجي ننڍو هجي وڏو هجي پڪو هجي پوڙهو هجي عورت هجي مرد هجي سڀ کي مرڻو آهي سڀ مري ويندو آهي هر ڪوئي مري ويندو آهي نه مطلب هر ڪوئي مري ويندو آهي پر اسان ڇو مري وڃون. غريب ڪاڏو مري پهچندو، غريب ڪيئن ويندو مري، ان کي پئسو ئي ڪونهي، امير ماڻهو مري ويندو آهي. ها ها اها به ڳالهه توهان صحيح ڪئي آهي واقعي جيڪو امير ماڻهو هوندو آهي نه اهو ئي مري ويندو آهي غريب ڪاڏانهن مري ويندو آهي غريب ته اهو اتي ئي بکن تي ئي جيڪو آهي سو مري ٿو اڃا ٻيو ڪهڙو مري ويندو امير هوندو اهو سائين سوچان ڪندو ٽينشن ڪندو پريشان ٿيندو پريشان ٿي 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 آخر مري ويندو. هاڻي سو گامون به ويو مري. ها گامون وٽ به پئسو وڏو آهي نه سائين گامون کي الاهي پئسو آهي ٽينشن ٿيو هوندس پريشاني ٿي هوندس پوء جيڪو آهي دل اٽيڪ ٿيو هوندس مري ويو. مري ويو هاڻي سهراب جو به وارو ٿي مري وڃڻ جو. سهراب به مري ويندو سهراب سومرو. ها اهو باقي ڪهڙو سهراب سومرو سهراب گهمرو به آهي يا. الله پناهه ڏي هو ته جان جمان لڳو پيو آهي هو ٺيڪ ٺاڪ الله سائين هن کي حياتي ڏي الله سائين هن کي تندرستي ڏي اهو ڇو مري ويندو. اڙي نڀاڳا ته وري گامون وري ڪهڙو پوڙهو هيو جو مري ويندو. ها يار هو به ته گامون به جوان آهي تڏهن مري ويو نه. ها نه نه صحيح ڳالهه آهي يار توهان ڪڏهن مري ويندؤ توهان جهڙا به ماڻهو هتي رهن ٿا اسان ڪاڏي وڃون. منهنجو ارادو ناهي ڇو ته ڏسان ٿو ٻه ٽي ڏينهن اڇا معنيٰ ٻه ٽي بينظير جي ڪارڊ جا جيڪي پئسا آهن منهنجي گهر واريء کي ملندا آهن نه اهي ملن ته پوء منهنجو به ارادو آهي مري جو. اڇا معنيٰ توهان به مري وڃڻ لاء ارادو ڪيو آهي. ارادو بلڪل معنيٰ بلڪل. پئسو هوندو ته پوء مري ويندؤ. تون به هلندين؟ نه هيڏي ڳالهه ته ٻڌو. ها. معنيٰ ويندؤ مري پوء به پئسو کڻي ڪري معنيٰ چئو ٿا ته هجي پوء مري وڃو ها، هتي هن باغ کاڌو پيتو، ماڻهن کي لٽيو، ظلم ڪيو الائي ڇا ڇا ڪيو، اڃا معنيٰ جڏهن توهان مري ٿا وڃو پوء به چئو ٿا ته پئسو هجي اهو ساڻ کڻي وڃو، قهر پيو قبر ۾ پئسو ڇا ڪندؤ؟ اڙي مري جي لاء ته پئسا ئي ته هوندا آهن نه ته پوء مري ويندو نه ماڻهو، ائين سڃ تي ڪاڏي مري ويندو ڀلا؟ ان جو دماغ مان سمجهان ٿورو خراب ٿي ويو آهي مان کي لڳي ٿو. هاڻي جيڪو ماڻهو مري ويندو ته اهو پئسن تي مرندو هونء ڀلا نه مرندو. نه مري جيڪو ويندو سو پئسن تي ويندو نه. مري جيڪو ويندو پئسن تي ويندو. ها باقي پنڌ ويندو. نه ڳالهه ته ٻڌ مان کي ٿورو تون پري ڇڏي سان پريشان ڪري ڇڏيو آهي. هاڻي گامون مري ويو ٺيڪ آهي نه ها گامون وٽ پئسو هيو مري ويو. ڪلهه اسان جي ڳوٺ ۾ هڪڙو ٻيو مري ويو. هاڻي ٽي چوڏهن ڏينهن اڳ ۾ اسان جي ڳوٺ ۾ هڪ ڪراڙي اها به مري وئي. ها هتي شڪارپور ۾ الائي ڪيترا مان ٻڌا هاڻي روز فيس بڪ تي ڏسان ٿو هي به اڄ مري ويو، هي به اڄ مري ويو، هي به اڄ مري ويو، پوء ڇا سڀني وٽ پئسو هوندو آهي، اهي تڏهن مري ويندا آهن؟ اڙي غريب هجي، ٻار هجي، ٻچو هجي، جنهن جي حياتي پوري ٿيندي ته هرڪو مرندو نه. اڙي مان اها ڳالهه نه ٿو ڪيان، مان صرف توکي گامونء جي ڳالهه ٿو ڪيان ته گامون مري ويو آهي، تون چئين ٿو مون کي هن سان وڊيو ٺاهڻو آهي، هاڻي ڇا ڪندين؟ هاڻي جڏهن مري کان موٽندو ته پوء اچي وڊيو به ٺاهينجانء. گامون موٽي ايندو پوء مان وڊيو ٺاهيان؟ ها پوء. يار تنهنجو دماغ صحيح ته آهي. ها ڏس هاڻي تون چئين ٿو پاڻ گامون مري ويو. ها صحيح آهي نه. هاڻي گامون جڏهن مري ويو ته اهو وري مهيني ڏيڍ ۾ موٽي ايندو مان ان سان ويڊيو ٺاهيان. ها. اڙي ڪار پيا جن آ ڀوت آ جو اهو وري قبر مان نڪري ايندو ته مان ان سان ويڊيو ٺاهيان جڏهن مري ويو ته اهو ڪيئن موٽندو. الله اڪبر اڙي مري کان موٽي ٿو نه هتي. مري ويو نه. ها مري ويو آ. ها مري ويو ته اڙي نڀاڳا مري ويو آ مان هاڻي مئل ماڻهو ڪيئن جيئرو اڙي في الحال گهمڻ ويو آ نڀاڳا سمجهين ڇو نٿو تون ڳالهه اڙي مري ويو جيڪو آ نه گهمڻ ويو آ. گهمڻ ويو آ مري ها. ٻه ڳالهيون ٿو ڪرين ڇا ٿو چوين هاڻي قبر ۾ ماڻهو گهمندا. اڙي قبر جي ڳالهه ڪير ٿو ڪري مان مري جي ٿو ڳالهه ڪيان. ها ته چئين ٿو نه گامون مري ويو آ. ها مري وري چئين ٿو مهيني ڏيڍ کان پوء موٽي ايندو. موٽي ايندو. وري گهمي ڦري موٽي ايندو هاڻي قبر ۾ ويو ته اهو ڪيئن موٽندو اتي ڇا گهمندو ڦرندو قبر ۾ مري ويو ته جيڪو. اڙي مري جيڪو ويو آ نه سو گهمڻ جي لاء ويو آ. نڀاڳا توکي ڪا ڳالهه سمجهه ۾ نه ايندي. يار مان هر ماما ڳالهه ٻڌ نه هر ڪنهن کي مرڻو آ موت برحق آ تون به سڀان مردين مان به سڀان مردم الائي ڪيترا مري به ويا آهن ها پوء اهي موٽيا ته ڪونهن اهو ڪيئن موٽندو. تنهنجو دماغ مان سمجهان ٿورو خراب ٿي ويو مان هلان ٿو پوء توسان ٻئي چڪر ملندم تنهنجي طبيعت صحيح نٿي لڳي. هاڻي جيڪو مري ويو ماڻهو اهو مري وڃي اهو قبر ۾ پيو ان جا هڏا اتي ڳري ويا ته اهو ڪيئن موٽندو؟ وري ڇا مان کي ماريندين ڇا؟ ڇا سمجهائين؟ اهو قبر ۾ جيڪو ماڻهو مري ويندو آهي نه مان ان مري وڃڻ جي ڳالهه نه ٿو ڪيان. چئين ٿو نه گامون مري ويو. ته نڀاڳا مري ڪوهه مري جيڪو پنڊي اسلام آباد کان پريون اهو آهي نه جاتي وڏا پهاڙ ۽ ڪڪر ۽ برساتيون برفان هونديون آهن اوڏانهن گهمڻ ويو آ. اڇا ڪوهه مري معنيٰ جيڪو علائقو آ شهر اوڏانهن ويو آ. اوڏانهن باقي ڇا ٿو تون سمجهين ٿو ته گامون مري ويو نڀاڳا تون الله چيو الله پاڻ. ڪري اهو اسان جي شڪارپور جي سونهن آ اسان جي شڪارپور جو شهزادو آ ان کي تون ٿو چئين ته مري ويو. اڇا اهي هو ڪم ٿي ويو آ اهو اڳي هڪڙو سهراب سومري جو ويڊيو آيو هيو مان ڏٺو هيو يوٽيوب ۾ پوء اهو همراهه کان پڇي پيو گامون ڪاڏي ويو آهي انهي کي همراهه چيو ته گامون مري ويو آهي اهو ڪوهه مري معنيٰ ويو هيو نه اها ئي ڳالهه ڪئي اٿس تون به اها ئي ڳالهه ٿو ڪرين. مان به باقي ڪهڙي گهوڙي ٿو پايان اها ڳالهه پوء تون هاڻي ائين ڪجانء جڏهن موٽي اچي نه گامون پوء مان کي انهي سان ملائي ڪري هڪڙو ويڊيو مان کي ٺاراهي ڏجانء ڀلو ڀلو هجي ان ۾ تون به هججانء ان ۾ مان به هوندم پوء ان ۾ ايڪشن ڪنداسين ان ۾ اداڪاريون ڪنداسين ان ۾ کل ڀوڳ مشڪريون ڪنداسين تنهنجي گهر هلنداسين ماني کائينداسين بک لڳي آهي. ماني تون هتي ويهه ته مان توکي ماني کارائي چانهه هي پياريان منهنجي بيٺڪ تي آيو آهان. ها ڪمرو اندر جاء ناهي ڇا ويهڻ جي؟ نه اندر جاء ناهي. نه مان چيو ٻاهر هڪ پاسي ڪيو هڪ پاسي اسان ويهي رهون. اندر ڇت ناهي نه مان ائين مڙئي پاسي ۾ بيٺو هوم. وڏو ٽوٽري آ ڪو سمجهان ٿو مان. هل ٺيڪ آ پوء گامون اچي ملائي اچجانء سهي مان کي. چڱو چڱو. منهنجو ساهه ڪڍي اچي گامون مري ويو آ مري ويو آ مان چيو وري تون ڪڏهن مري ويندين؟ اڙي ڪوهه مري ڪوهه مري. پئسا ٿيندا ته پوء هلنداسين ڪٺا ٻئي ڄڻا ججا ڪر. ها ها ٻئي مرنداسين منهنجو مطلب آ ٻئي مري گهمڻ هلنداسين ها چڱو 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 پاڙا وٽ سنگت کي سلام ها مان به مري ٿو وڃان هل هل ماشاءالله ڪوهه مري ٿو وڃان پڙهي ڇڏندو مان نه اڙي مان ڪوهه مري ٿو وڃان اڇا ڪوهه مري.